رمضان ۾ مسجد جي در تي اسان ملن جي پوليس چونڪي لڳل هوندي. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا نه اسان مانيون چيڪ ڪندا. چاندو اٿئي مڇي هل ڪمري ۾. چاندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ لاشاري پيا نه مڇي تون ڪا تنهنجي پيء جي بادشاهي آ. هي چاچو ڀلو آ رڳو سو جا نوٽ. الله هن جي پارت اٿئي. ڪنڊيء تي آ ته ميٽر ڏجانس. لاشاري ۾ رڳو ڪنڊي آ. منهنجي واعظ ۾ رڳو ڇڙا. مونکي هڪڙي سکر ۾ چيو سائين تنهنجو واعظ رڳو ڇڙا ٿا ٻڌن. مون چيو ڇڙا ٿورئي ڇڙيون به ٻڌن. ايڏو ڪو اهو لفظ منهنجو مشهور ٿي ويو آهي ان ۾ ڪو ايڏو مزو آهي. غلام عباس بڙي وا محمد سارنگ الله الله سارنگ لاشاري آ متان شر سمجهو. غلام فريد آ الله ان لاشارين کي برڪت ڏي خدا جو قسم جو شاديء ۾ دهل نه ڳائڻا نه ناچو نه شراب نه محمد جو قرآن پڙهائي. راجا نتا جو سبحان الله مولا علي جي مريد جو نالا کو سبحان الله. ٻئي هٿ بلند ڪري ٻئي هٿ جيڪو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. جل دل. ويڙي وا چاچا سان خدا جو توکي پگهر اچي ته ڌپ جهڙو بغل ۾ ڪتو مون پيو ٿئي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. هاڻي عبدالحق ڇا ٻڌايو دنيا جا عطر عنبر. ملو ننڊ ڪري وضو چٽ. نبي ننڊ ڪري وضو برقرار. نه ٿا چئو سبحان الله زور سان. جيڪو ڏاڏيان سبحان الله چوندو نه ڇڙو هن جي جلدي شادي ٿيندي. جنهن جي هڪڙي ٿيل آهي ان جي ٻي به ٿيندي. جنهن جون ٻه ٿيل آهن ان جي ٽي به ٿيندي. جنهن جون ٽي آهن ان جي چوٿين. ها ڀلي مدرسو ئي پنهنجو هجي. ان ڏينهن مون کي نواب شاهه دوست مليو، مون کي چيندو آ اگر مان ٻي شادي ڪيان. مون چيو ڇو؟ ڇو؟ چي هڪڙي ماريندي ته ٻي ڇڏائيندي. پوء وري ٻي ڪئي، مون چيو هاڻي ڪر خبر. چي سائين اجايو ڪيم. مون چيو ڇو؟ چي هڪڙي جهلي ٿي ٻي ٻي ڪٽي ٿي. الله تنهنجي عمر ۾ برڪت ماشاءالله الله اڪبر مولا هنن سڀني کي ٻچن جون خوشيون نصيب اي الله سائين ماشاءالله نالو به ڪيڏو ڀلو گهوٽ محمد امين کلي وٺ هي پهريون گهوٽ آ جيڪو کلي پيو ها ها ان ڏينهن مان سعيد آباد نڪاح پڙهيو، ٻيو گهوٽ به اچي ويو، نعره تڪبير. امان هن کي وٺي آء، هي گهوٽ آ يا هي مڙئي موڙ ڀري. عجيب سنت اٿو مسلمانن جي، الله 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 الله. بغل واڻيا به ڪوڙيندا آهن، توهان به ڪوڙيندا آهيو. ننهن واڻيا به لاهيندا آهن، توهان به لاهيندا آهيو. پر توهر اسان جو مونو گرام آ، توهر اسان جو ڪوڊ ورڊ آ، 0300. واڻين جي پاڙي ۾ به مسلمانن جو ڇوڪرو ٿو هجي ننڍڙو، ننڍڙا توهر وارا سڀاڻي ويا رحمت. سمجهه پوء ايندي آ. الله وارو ڇا ٿو چئي ٻڌجان. چئي ٿو جڏهن عمر ٿيندس ته پنج جسم تي چڙهندا سهڻا سنج. پوء چوندو ابا هن مون کي ڊريس کن ڏي مين اسڪول ويسان. ٿيندس پنج. جسم تي چڙهندڙ سهڻا سنج، عمر ٿيندس 10، بت تي چڙهندس واه، عمر ٿيندس 20 ته پوء تڪيندو پرائي ڌيء. ابا، ان ۾ به شادي ڪئي، پاڻ اڃا چيڪم لڳو پيو آهي. عمر ٿيندس 20، تڪيندو پرائي ڌيء. عمر ٿيندس 30، مڙس ٿيندو شينهن. هن هٿ ۾ موبائل، هن هٿ ۾ موبائل، ڪاٽن جا ڪپڙا. سڃاڻيندا ڪونهي مان ڪير آهيان؟ سڃاڻان جو جو آهو گهر تي چاچو. ڪاٽن پاتئي مراد علي شاهه جو چاچو ٿي وئين. نڪ مان گند، وات مان گند، وڃي ٿو باٿ روم ۾ تغاري مال ٿي ڪڍيو. عمر ٿيندس 30، مڙس ٿيندو شينهن. عمر ٿيندس 40، جواني ڏيندس پيء. عمر ٿيندس 50، عمر ٿيندس 60، ته پوء هٿ ۾ هوندس لٺ. مان اڃا 60 ۾ ڪونه آهيان، لٺ عمران لاء کنئي آهي. مان 60 ۾ ڪونه آهيان ڀائو. عمر ٿيندس 70، عقل ۾ پوندس ڪتر. عمر ٿيندس 80، ته پوء متي کسي. عمر ٿيندس 90، ته پوء گهر ۾ جهڙو ڪانء پيو لوي. هاڻي ڪنهن پوڙهي سان ڪچهري ڪر نه، دانهن ڪهڙي ته ڇوري ميڏي ٻڌندي ڪونهي. او ڇوري نه ٻڌي. ڇوري چيو پئي بصران وٺي ڏي تو چپران ڪنڌ ۾ ڇو هنيس. عمر ٿيندس 90 ته پوء گهر ۾ جهڙو ڪانء پيو لوي. عمر ٿيندس 100 ته پوء نه سڄڻ کي آسرو نه دشمن کي ڀؤ. هاڻي تازو رمضان گذريو ته همراهه پڇيو، سائين سنڌ جا ماڻهو اسلام کان ڦري ويا آهن؟ مون چيو نه، سنڌين جي ٽوپيء تي نظر ڪر ته به توکي محمد جو اسلام نظر اچي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. سنڌ امڙ جا نوڪر ڏاڍيان چئو سبحان زور سان. ۽ ڪراچي حيدرآباد وڃو نه سنڌي ڳالهائيندا ڪيو. سارا ڇورا 3 ڏينهن ڪراچيء ۾ رهندا. پتلون پائي وري اردو ڳالهائيندا. تم ڪهان سي آئي هو؟ مال ڏئي ٿو نه ملئي کي. هن جي پارت اٿو پارت. هن جو سج هن جو نشان اٿو تارو نه ڏنو هوندس ته پوء ڪڍندو به تارو. مون سان لاشاري ريس نه ڪيو، ڇو ته مان ڦريل ملو آهيان. مون کان ڪونه مٿي جي الله. مون کي ڀائو راشد چيو ڌاڙيل بيٺا ته تون بيٺين ڇو؟ منهنجو منهن سمجهيو ته سيل ٿي ڪڍائيندا.